مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ چین دنیا ءِ دومی مزنیں معیشت ءُ پاکستان ءِ مستریں سرمایہ کار انت۔ سی پیک گیم چینجر منصوبہ انت۔ چین ءِ سرمایہ کاری ءِ سبب ءَ پاکستان ءِ لین ءِ بحران ہلاس بوتگ۔ صنعت ءُ کشت ءُ کشار ءِ پڑ ءَ ہم گہتری آیگ ءَ انت۔ چین پاکستان ءَ ہار آماچانی کمک ءِ واستہ سامان داتگ۔ کوئٹہ پریس کلب ءَ بی ایم سی ءِ نودربراں پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان میڈیکل کالج بلوچستان ءِ اولی ءُ تاریخی کالج انت، بلے کالج ءِ نودربر بازیں جیڑہانی آماچ انت۔ نودربرانی کچ ءِ گیش بوگ ءِ سبب ءَ ہاسٹل ءَ ہم نودربراں کمرہ نہ رسیت۔ چیئرمین سینیٹ صادق سنجرانی ءَ یوسف رضا گیلانی نااہلی ریفرنس رد کتگ۔ ہالانی ردا صادق سنجرانی ءَ سینیٹر یوسف رضا گیلانی ءِ نااہلی ریفرنس ءِ سرا رولنگ داتگ۔ ءُ رولنگ ءِ متن ءَ گوشگ بوتگ کہ یوسف رضا گیلانی ءِ سرا بطور رکن قومی اسمبلی مزن وزیر بہتام بوتگ۔ چینی اخبار گلوبل ٹائمز ءَ مزن وزیر شہباز شریف ءَ وتی آرٹیکل ءَ گوشتگ کہ کس ءَ پاک چین مضبوط اقتصادی شراکت داری ءَ تاوان دیگ ءَ نئیلیت۔ چین ءَ گوں بیپاری ءُ سرمایہ کاری سیادیاں گیش کنگ لوٹیت۔ مئے خارجہ پالیسی ءِ بنیاد چین انت۔ پاکستان چین ءِ واستہ مینوفیکچرنگ بیس، صنعتی سپلائی چین نیٹ ورک گیش کنگ ءِ واستہ گامگیج زورگ ءَ انت۔ توشہ خانہ ریفرنس ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ نااہلی ءِ فیصلہ معطل کنگ نہ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ الیکشن کمیشن این اے 95 ءَ نوکیں گچین کاریاں داشتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران خان ءِ نااہلی ءِ بابت ءَ کیس گوشدارگ بوتگ۔ عمران خان ءِ قانونی ٹیم ءَ رجسٹرار کارگس ءِ درستیں ایراد دور کتگ۔ کراچی ءِ دمگ لیاری بغدادی ءَ پرائیویٹ اسکولے ءَ گیس درآہگ ءِ سبب ءَ دم پر نہ بوہگ ءَ بازیں چک بے ہوش بوتگ۔ بے ہوش بوتگیں چک ایمبولینس ءِ سرا سول اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ بینکنگ کورٹ ءَ ممنوعہ فنڈنگ فارن ایکسچینج ایکٹ ءِ کیس ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ ادارکی ضمانت توسیع کتگ۔ بینکنگ کورٹ ءِ جج رخشندہ شاہین ءَ ممنوعہ فنڈنگ ایکسچینج ایکٹ کیس ءَ عمران خان ءُ ایدگہ ملزمانی ادارکی ضمانت ءِ سرا کیس گوش داشتگ۔ پاکستان تحریک انصاف ءِ لانگ مارچ ءِ نیام ءَ عمران خان ءِ کنٹینر ءِ چیرا اتکگ ءُ بیران بوتگیں زالبول احوالکار صدف نعیم کلو کسارت کنگ بوتگ۔ آئی ءِ نماز جنازہ اچرے ءَ وانینگ بوتگ ءُ لاہور ءِ میانی صاحب قبرستان ءَ کلو کسارت کنگ بوتگ۔ صدف نعیم ءِ نماز جنازہ ءَ پی ٹی I, مسلم لیگ نون، پیپلز پارٹی ءِ راہشوناں ابید پریس کلب ءِ عہدیدار ءُ احوالکاراں ہم بہر زرتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شازیہ مری ءَ گوشتگ کہ عمران خان اقتدار ءِ لالچ ءَ انچو چست ءُ ایر کنگ ءَ انت۔ اگاں عمران خان ءَ مروچی کسے گارنٹی بدنت کہ ترا باندا مزن وزیر جوڑ کنیں، آ ادارہانی توصیف ءُ سطح ءَ زمین ءُ آزمان ءَ یک کنت، ایشی ءَ ایوک ءَ کرسی لوٹیت۔ کراچی ءِ دمگ اورنگی ٹاؤن ءَ یک لوگے ءَ گیس لیکیج ءِ سبب ءَ آس لگگ ءَ ہفت مردم ستکگ ءُ ٹپی بوتگ۔ اشانی تہا لوگواجہ ءُ لوگبانک ءَ ہوار پنچ چک ہوار انت۔ درستیں ٹپی سول اسپتال ءِ برنس وارڈ ءَ برگ بوتگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ 6 ماہ ءِ تہا ملک ءَ مزنیں انقلابے کئیت۔ جی ٹی روڈ مئے مارچ ءَ مزنیں کساسے ءَ مہلوک ہوار بنت۔ جست ایش کہ انقلاب ہون ریچی ءَ چہ کئیت یا بیلٹ باکس ءِ وسیلہ ءَ کئیت؟ تیوگیں ملک ءَ یک رندے پدا ڈالر ءِ مقابلہ ءَ کلدار ءِ نہاد گیش۔ امریکی ڈالر ءِ نہاد ءَ کمی اتکگ۔ بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ ڈالر ءِ نہاد 22 پیسہ ءِ کمی بوتگ۔ چرشی ءَ پد ڈالر 221 کلدار 22 پیسہ ءَ سر بوتگ۔ ہندوستان ءِ ریاست گجرات ءَ پل ءِ کپگ ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 141 ءَ سر، 177 مردم رکینگ بوتگ، بازیں مردمے ٹپی، ٹپیانی جاور نگیگ انت۔ کلات ءِ دمگ دشت گوران زند ءِ درستیں بنکی آسراتیاں زبہر۔ محکمہ جان سلامتی ءُ وانگ ءُ زانگ ءِ بے پرواہی ءِ سبب ءَ اسپتال ءُ اسکول گوستگیں 8 سال ءَ بند انت۔ اسپتال ءِ بلڈنگ پرشت ءُ پروشی۔ اسپتال ءَ اسٹاف نہ بوہگ ءِ سبب ءَ دمگ ءِ مردم کسانیں علاج ءِ واستہ شہر ءَ رواں۔ اسکول ءِ بندش ءِ سبب ءَ چکانی وانگ ءُ زانگ ہم مزنیں کساسے ءَ اثرمند انت۔ مستونگ ءَ سرکاری وانگ تباہی ءِ آماچ انت۔ سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ بازیں وانگجاہاں ہچ وڑیں آسراتی نیست۔ چرشی ءِ سبب ءَ نودربرانی وانگ ءُ زانگ اثرمند انت۔ مستونگ ءَ وانگ ءُ زانگ ءِ بازیں ماڑی جوڑ کنگ بوتگ، بلے سرکار ءِ نیمگ ءَ آسراتی دیگ نہ بوتگ۔ نصیر آباد ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ بسا بیپار کنوکاں کروڑاں کلدار ءِ تاوان بوتگ۔ ہزاراں من بسا ہور ءِ سبب ءَ تباہ بوتگ۔ بیپاریانی گوشگ انت کہ سال ءَ بشیں ہوراں مئے واستہ ہچی پش نہ گیتکگ، کشت ءُ کشار ءِ پڑ سرجم ءَ تباہ بوتگ۔ دومی نیمگ ءَ مئے کروڑاں کلدار ءِ بسا ہم تباہ بوتگ۔ خاران ءَ انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ شہر گند ءُ گسڑانی آکوٹے جوڑ بوتگ۔ صفائی ءِ جوانیں نظام نہ بوہگ ءِ سبب ءَ شہر ءِ دمکانی تہا گند ءُ گسڑاں ابید دگہ ہچی گندگ نہ بیت۔ گسڑانی بدی بو ءَ مہلوک تکانسر کتگ، جتائیں دمگاں نادراہیانی ہم شنگ بوہگ ءِ گمان انت۔ پنجاب ءِ گورنر سید بلیغ الرحمان ءَ گوشتگ کہ سندھ ہار ءَ تباہ کتگ۔ عمران خان ہار ءِ نیمگ ءَ دلگوش دیگ ءَ نہ انت، آ گچین کاریانی لوٹ ءَ کنگ ءَ انت۔ ما مروچی اثرمندیں 11,000 مردمانی واستہ سیون ءَ راشن آورتگ۔ سندھ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ ما پنجاب ءِ گورنر ءِ منتوار ایں کہ آئی ءَ اثرمندانی کمک کتگ۔ اثرمندانی لوگانی جوڑ کنگ ءِ واستہ چہ ورلڈ بینک 500 ملین ڈالر ءِ وام زورگ ءَ انت۔ کراچی ءِ دمگ اورنگی ٹاؤن اقبال مارکیٹ ءَ ڈنگانی درزی ءِ دکان ءَ لٹ ءُ پل۔ موٹر سائیکل سواریں دزاں آروس ءِ واستہ گد ءِ دوچائینگ ءَ اتکگیں سالوک ہم لٹتگ۔ ملزماں دکان ءَ موجودیں مردمانی موبائل فون ءُ نقدیں زر ہم برتگ۔